پلیٹاں ہو گئیاں ریڈی چلنے کے لیے۔ السلام علیکم، جیسا کہ جانتے ہیں میرا نام ہے رزاق، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل رزاق بھی۔ اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں کر گھنسو سبسکرائب، اگر فیس بک تے ݙیہدے وے پیج کوں کر گھنسو فالو۔ تو اڄ دا کریندے ہیں مزیدار اور وی آئی پی ولاگ شروع۔ تو یار اڄ ملݨ والے ہیں ہک یوٹیوب سٹار کوں۔ نہیں، میں نہیں مانتا۔ چھوٹا ہوسی یا وݙا ہوسی، ملسوں ضرور۔ مطلب ہولے ہولے سارے ملدے ویسوں، جیویں کہ پہلے چھوٹا ہوندے اونکوں مل ویسوں، یوٹیوب سٹار اونکوں ملسوں، ولا اڳلے کوں ملسوں، وݙے تھوڑے اوں کے وݙے، ولا ایویں ہولے ہولے ملدے ہیں۔ ویلے منڈے کوں سارے کوں ملدے ویسوں، ڈکی بھائی کوں۔ انشاءاللہ امید کافی ہے اڄ ہک یوٹیوب سٹار مل پوں اونکوں۔ ٹائم ہووے سہی، لیکن ٹائم اوندے نال بݨائی کھڑوں، آکھی کھڑوں اونکوں۔ اللہ کوں پتہ ہݨ او ٹائم ݙیندے یا نہیں ݙیندا۔ ہالے ڄلدا پیا میں دکان تے، ایݙے ݙیکھو دکان دی طرف، دکان تے کم شم کر کے ولا ڄلسوں اساں یوٹیوب سٹار کوں ملسوں، ملسوں دکان دے بعد۔ میں آ ڳیا ہݨ چوک تے، چوک تے بیٹھے پٹرول پمپ تے، اڄݨ تک ابو گھر کے آیا کینی، چابی ہے کینا۔ تو میں بیٹھا ہالی پٹرول پمپ تے، تساں چیک کر سکدے۔ ہاں۔ کہیں کوں؟ میں کوں؟ میں کیا کیتے تیکوں؟ ہیں؟ اچھا، نہ ظلم کر۔ اچھا، ہݨ اڳتے کریندے وی علاقے کوں۔ چلو کجھ نہ کجھ کرن، یا اساں ویندوں یا تساں ویندو۔ پاکستان دے حالات تساں آپ ݙیہدے پیو، مریم نواز پلاٹ ٻیٹھی ہی تے یار وزیر اعظم تے او کیا ہوندے یار، میکوں اتنی سمجھ نہیں آندی۔ تو خیر چھوڑو، تساں وی روزے رکھدے پیو سو انشاءاللہ۔ او سنگت میں کر گھدی ہے تیاری، تو یوٹیوب سٹار کوں ملݨ، کپڑے شپڑے چینج وغیرہ کر گھدے، بوٹ شوٹ چینج کر گھدے، ڄلدے پیوں ہالی۔ چیک کرو پلیٹاں چلدیاں پن، او موٹر لڳی کھڑی ہے۔ تو سورج ہولی تھوڑا تھوڑا نکھتا کھڑے۔ چیک کرو ݙوجھی پلیٹ اݙے لڳی پئی ہے۔ اے پاݨی ݙیوندا پئے، اے ݙیوندا پئے، ݙو پلیٹاں لڳیاں پئن۔ ہݨ ڄلدے پئے یوٹیوب سٹار کوں ملݨ۔ امید کافی ہے یوٹیوب سٹار ہوسی پیا۔ تو میں آیا ہم ہک ٹک ٹاک سٹار کوں، یوٹیوب سٹار کوں ملݨ، لیکن اونکوں کہیں سے ملیے، او نہیں مل سڳیا۔ او تقریباً ڳیا ودا کم تے۔ ولا ہݨ میں آیا کھڑا ہم سیم تے، سیفی بھائی میݙے کٹھے ٹک ٹاک بݨیندے پئے ہاسے۔ اتھاں اڑ ڳیا رشکہ، او ریت زیادہ ہئی۔ یار، I am sorry یار، ویڈیو تے بݨاوݨی ہے، دھکا جو لواوݨا پوسی۔ بھائی آہدا پئے دھکا لواؤ۔ ہیں؟ رشکہ پھس ڳیا، مانتا پئے دھکا لواوݨ۔ دھکا لویندی؟ ہاں۔ 32 کلو دا وزن ہے۔ اچھا۔ ہاں، ات واسطے رشکہ ریت تے پھس ڳئے۔ اچھا، ہݨ لواؤں دھکا؟ ہاں، دھکا لواؤ سہی۔ استاد جی، ساکوں لاوݨا پوسی پچھوں دھکا۔ اصل لیندے ہیں دھکا، ہک ہتھ تے کیمرہ چلیندا، ٻئے ہتھ تے۔ آہا، کیا ہی سکون ہے، ریڑھا نکل ڳئے۔ ہیں؟ ہݨ جو ٹک ٹاک ویڈیو بݨاؤں۔ ٹک ٹاک ویڈیو بݨاوݨا پیوں۔ میں ہݨ تک ݙیندا وے سیویں دھکا، توں سیویں ٹپا۔ میں پاݨی ویندا گھن۔ گھن۔ وے، وے، وے۔ کیا بھائی یار، دھکا دے۔ ہیں؟ ولا ہݨ کݙے واں بھائی؟ ویندا بھائی؟ ہاں، تاں ریڑھا تہاݙی مہربانی، ریڑھا نکل ڳئے۔ اچھا، thank you very much, ہو ڳیا، ہݨ وینا۔ ہاں، ٹھیک ہے، وینا۔ دکان تے کیوں کائنی آیا؟ یار، دکان تے کرا، طبیعت ہے کہ دکان تے نہ میں۔ چلو، اے وی دکان ساݙی نال دکان ہے، ایویں سمجھ۔ ولا ات واسطے اساں ہمسائے وی ہن، دھکا وی لوا کے۔ او ہی۔ معافی یار۔ ویڈیو بݨا میرے شریعہ ہے۔ ٻیا ریڑھا جیڑھا پھسیا پیا ہوسی۔ ہاں۔ جیڑھا دھکا لوے دی، اے آئی فون کوں مفتا ݙے ݙیسوں۔ وے آ وے، بس دی بلا، دھکا لو۔ اے میرے معزز بھرا ہن، ویڈیو وے ہٹو وے۔ ہاں۔ ہک ویڈیو رات ہونڈا ݙیندوں تہاکوں، ہݨ او ڄلوں ویڈیو بݨاؤں۔ اساں کنے دھکا نہیں لڳدا رہیا۔ اے ہݨ مارݨ والے نہیں تاں پوز ہے۔ ہݨ کھڑ ڳئے۔ تو سنگت، میں اتھوں تھی کے آ ڳیا ہمی۔ تو جیڑھا یوٹیوب سٹار آکھیا نا ملیا ساکوں، ولا اساں ویڈیو بݨا کے او رشکہ کڈھوا کے واپس آ ڳئے اپݨے، مطلب، ہک پنڈ دے وچ گاؤں ہے یار، اتھاں ہی کھڑے ہیں۔ ݙیکھو ماحول، ایویں سمجھ کݨک تساں چیک کر سڳدو، آ ڳئی ہے جھڑ وی، اور کتنی بادل وی آئی پی لڳدے پن، کتنی موسم چنڳا اور صحیح بݨیا کھڑے، سورج نکھتا کینی۔ چلو، میں سوچے اڄ دا ولاگ ایویں بݨ ویسی، یوٹیوب سٹار کوں مل لوسوں، لیکن نسے مل سڳے اساں۔ ہاں، کیا ہے؟ کݨک چیک کرݨا۔ یعنی ٻال ہن، کیمرہ ݙیکھ گھندن، خوش تھیندن۔ ویڈیو ݙیکھو، اے آندا پئے۔ باقی لو you تھی ڳیا، ملسوں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔